تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 309. در این برنامه فریدون حافظی، اسدالله ملک، رضا ورزنده، محمد موسوی، منصور نریمان و جهانگیر ملک شرکت دارند و قسمت‌هایی را در بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 309 تکنوازان.